أزول نسوفيسون ونسوفيسون غار ثورقتك بالدماء غاد يوين غافوه كين تربعت المزينين دل القبايل اللي تمليلت ينس ردي لي ناس كان ذي بيسكرا دوك النار بيسكرا غافلوين الصغر بعنا غاف الخمسة وخمسة وربعين دقائق تمليليث تقبوشت لا ليغ دو فوتبول دونك اديلين اسكان ذا لي كارد فينال لا جي اسكان تضمع بيان سور هذا تعدي غير نضمع نكوني لي سوبورتور او لي زوبسيرفاتور وذي يحمل لا جي اسكا اون جينيرال نضمع بيان سور هذا تعدي لا جي اسكا لي دومي فينال معنا ذي غني ثم تخصيم تما تستاهل نسات وكيد لو سبور que le meilleur l'emporte أكن قارن وإذا نسات ما ثورار مليح ما تربح نسات يعني ذات مثلنا ولاش أغبل لا تغيمر نزر أسلغ ما بيسكران نايت جوتين يتوسن إلى جيسكا وذي يعني لان مم يميورارن أكمرن أي دي بيسكران نورمالمون جوسكا بروف دو كونترا أفايكيني أن سوني دناوي كتسوالي مذاكيني توني سلافاني بيدوال ذي تيليزرين لو ويب نغلب لاشين ويب لاجيسكا بيدوال غفايكيني غفا مش تسوالي ثيميلي ثاكيني ما تفهم هذا سيد نسل نبيد ليسونسيال بين دينا يفداد ثم زواروث غاف الماتش اللي تربح لا جيسكا سور طابي فير نتا يسمى بين كده العالي سي بون ابروندر هنا كده شو سي اون فيكتوار ادمينستراتيف امر لو فغي هنا كنكوني بيان سور ان طونك سبورتيف يونا ديفون غادي يربح سور لو ريكتونغل فير كان خارن ماشي هكا كيسو الطابي فير يسمى سي اون فيكتوار ادمينستراتيف سي القانون une manière على كل حال c'est une interprétation ينس ومن بعد يبيد يند كل شيء تدو أكني وثان يند نكوني غفل نغم زوارو ذا أدنا ريكوبيرين إلى آخر الجوار أدا ريكوبيرين يند 4 أيام دونك ساعة الوقت باش ريكوبيرين يند مثل الماتش كي يستم ماتش دو كوب وياد بيسكران وياد نسث أتوث المجهوديس باش هذا تربح يبيض في ليفيكتيف يند ليفيكتيف كل شيء تدو كني وثان ولا شويه بليسي من غير شويه مازال ويحلى كومبليتمون لا بليسور ينس على الشوفي اكي يفيدينا. C'est une bonne nouvelle. Je dirais, j'aurais préféré qu'on prenne ces 2 points sur le terrain comme on aurait dû le faire durant le match, parce que c'était un match qui était à notre portée, qu'on aurait dû gagner si on avait été plus efficace. Maintenant, on les prend sur la voie administrative, donc c'est une bonne chose. Ça me permet d'avoir 41 points, d'occuper la 4e place. Donc c'est bien, il faut maintenant passer au match de coupe et puis essayer de continuer notre chemin. Voilà, donc il n'aide par voie administrative, il n'aide, mais bien sûr, c'est bon à prendre. Durant l'incidence, des choses, il dit surtout, la préparation à Kinin et il te met à Kinin en biscuit, incidence. Tout va bien, on essaye surtout de récupérer, puisqu'il y a que 4 jours entre les 2 matchs, donc on essaye surtout de bien récupérer et puis de préparer tranquillement ce match comme on a fait jusqu'à présent, en espérant qu'on aura toutes nos forces pour pouvoir faire un bon match et nous qualifier pour les demi-finales. ومن بعد ما يتوسقسا غاف ليفيكتيف اميك ليفيكتيف ام كي تتولي ما كلشي تدو اكني وثا كان تدنا ديجا قبل ادنسل ذا شو يدير مس دونيس لافاني. Sur le plan effectif, il n'y a pas de problème, tout le monde est là, à part Souillette qui revient bien, mais qui ne sera pas encore prêt pour ce match-là. Sinon, tous les joueurs sont aptes.
Voilà, donc, Dwakinin, il a le début, Macédonie Slavane sur la chaîne web, la JSK.